السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہے، ٹھیک ٹھاک ہو؟ اساں آئے ودے ہیں دریا تے چکر لاوݨ تے اساں آکھیا دوستو بھراویں کوں دریا ہی ݙکھا ݙیوں۔ دریا اپݨا چناب موچی والی سائیڈ تے اساں کھڑے ہیں تے سپر دے اُتے۔ تے دریا چڑھدا پئے، کجھ امب وی ٻݙے کھڑن، او وی تہاکوں ݙکھیندے ہیں تے ویڈیو دے نال رہسو، ٹھیک ہے دوستو؟ دریا دا ماحول تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اساں کھڑے ہیں تے ہیں ٹائم سپر دے اُتے موچی والی سائیڈ تے۔ دریا ݙیہدے پئے ہو ماشاءاللہ حساب دا چڑھیا پئے۔ ایں سائیڈ تے ݙیہدے پئے ہو امب ہن جیڑھے فی الحال پاݨی دے وچ ٻݙے کھڑن۔ دریا حالی اپݨا بند دے نال تک نہیں پہنچا پاݨی، لیکن پاݨی سپیڈ اچ چنڳا بھلا چلدا پئے، ݙیہدے پئے ہو۔ سپر کولوں ایں وال تے پاݨی آندا پئے وے۔ فل زوم کیتی کھڑا کیمرہ۔ او دور کھڑے نا باغ جیڑھا کھڑے تھیا۔ پر او ہک نواں سپر ٻدھیج ڳئے، او وی تہاکوں ݙکھیندے ہیں دوستو۔ ویڈیو دے نال رہسو۔ حالی ایں باغ اچ تاں پاݨی کائنی پیٹھا۔ ایندے اڳوں ہک نلکا لڳا کھڑا ہوندا ہے، او نلکے دے نیڑے تک تے پاݨی آیا کھڑے، نیڑے تک۔ او سائیڈ اچ ٻیڑی لڳدی ہے، اتھاؤں کے نلکے کولوں پاݨی آیا ودے۔ ایں دور ݙیہدے پئے ہو بڑا دور تک پاݨی اثر کیتی کھڑے۔ سپر دی وجہ توں، سپر ٻدھے پئن نا، سپر دی وجہ توں۔ ݙو سپر ٻدھیج ڳئن، پہلے ہک سپر ہوندا ہئی، ہݨ ٻیا سپر ٻدھیج ڳئے۔ او سپر ٻدھے موری والی سائیڈ تے، اتھے کے نظردا پیا ہوسی تہاکوں۔ اتھ نہیں نظردا۔ پاݨی دی بڑا دور پاݨی اثر کیتی کھڑے۔ اے دوستو، نواں جیڑھا سپر ٻدھا پئے وے، اے نواں سپر ہے وے۔ پاݨی بند دے نال اونویں تاں آیا کھڑے، ݙیہدے پئے ہو جوار وی میکوں پاݨی دے وچ کھڑی تھئی۔ ٹھیک ہے دوستو، ساݙی جیکر ویڈیو آئی ہووے تہاکوں پسند تاں ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو چا، لالا فیاض یوٹیوب چینل۔ ٹھیک ہے دوستو، ول انشاءاللہ نویں ویڈیو وچ ملاقات تھیسی۔ زیادہ ویڈیو لمبی کینسے بݨیندے پئے، اتنی ویڈیو لمبی ہووے تاں عوام اتنی ݙیہدی کائنی۔ ٹھیک ہے دوستو۔